ادا، خير ته آهي، ڪاڏي ساڪندو ٻهندو ٿو وڃين؟ ادا، پنجن سالن کان پوء وڏيرو اچي ٿو اسان جي عذر تي، ابي چيو آ گل وٺي اچ. اڙي، پنجن سالن کان پوء وڏيرو آيو اٿو عذر تي، اڃا به خوش ٿيو ٿا انهي جي لاء گل گهرايو ٿا، شڪي نه ٿا ٿيو؟ ڇو به ڇو شڪي ٿيون، ڪجهه ڇوڪرا اوطاق تي بيٺا آهن صفي ٿا ڪرن، مان وڃان ٿو گل وٺڻ، وڏيري کي گل وجهنداسين. اڙي هائو هائو تون وڃ وٺي آ گل وڏيري کي وجهو، پر پيء کان هڪڙو سوال ڪرانء. ڪهڙو سوال؟ اڙي هائو هائو تون وڃي پيء کان پڇا ڪر ته انهي وڏيري ايڏن سالن کان ڇا ڪيو آ توهان جي لاء، هر ڀيري توهان انهي کي ئي ووٽ ڏيندا آهيو، ڇا ڪيو اٿو؟ بجلي جي سهولت آهي؟ ڇا وڏيري توهان جي ڳوٺ ۾ اسڪول ٺهرايو آ؟ ڇا وڏيري توهان جي ڳوٺ ۾ اسپتال ٺهرايو آ؟ وڃ پنهنجي پيء کان پڇا ڪر، ڇا تنهنجي وڏي ڀاء کي نوڪري ملي آ؟ نه توهان جي ڳوٺ ۾ اسڪول، نه توهان جي ڳوٺ ۾ اسپتال، نه تنهنجي وڏي ڀاء کي نوڪري، پوء به توهان چئو ٿا ته وڏيري جي لاء گل وٺي اچون، انهي کي منرل واٽر پيايون، انهي جي خدمت ڪيون، صفائي ٻفائي ڪيون، هٿ ٻڌي پوء بيٺا هجون. وڃ پنهنجي پيء کي چئو ته ٻين جي چوڻ تي ووٽ نه ڏي، اهڙي وڏيري کي ووٽ نه ڏبا آهن، جيڪو توهان جي لاء ڪجهه نه ڪري، پاڻ مضبوط ٿيو ۽ ووٽ پنهنجو پاڻ سوچي سمجهي ڏيو. ادا تون ڀلي ڳالهه ٿو ڪرين، هاڻي ئي تون وڏي سوچ وارو ماڻهو آهين ۽ تو ۾ اخلاق به آهي. هل ته ابي ڏي هلون ٿا، سمجهايونس ٿا. پاڻ ته غلام ٿيو اسان کي ته نه ڪري نه. ڇورن جي ٻوهاري به بند ٿا ڪيون، هل گل ئي نٿو وٺڻ وڃان مان. ايڪ مڇر سالا آدمي ڪو هجڙا بنا ديتا هي ايڪ کٽمل پوري رات ڪو اپاهج ڪر ديتا هي سالا ايڪ مڇر آدمي ڪو هجڙا بنا ديتا پيٽرول مهنگا هو گيا ڪوئي نهي اٺا سب چپ مهنگائي اتني هو گئي هي پياز ڍائي سو روپي ڪلو ڪي هو گئي هي سب چپ آٽا نهي مل رها آٽا مهنگا هو گيا هي غريب آدمي کاني ڪو ترس رها هي سب چپ ڪوئي نهي اٺا.